موٹر سائیکل بائیک سفر تے۔ انشاءاللہ اڄ اساں کیڑھا روڈ ڳدے ودے ہیں اور کیڑھا علاقہ ہے، اس توں بعد میں وی تہاکوں ݙسا ݙیساں اے کیڑھا علاقہ ہے۔ کمنٹ لازمی ݙسو۔ اور اے علاقہ تہاکوں اچھا لڳا ہووے تاں تساں کمنٹ کریسو۔ ٻہوں خوبصورت، بہترین، بہترین ویو، زبردست علاقہ۔ اے چیک کرو، ویو چیک کرو۔ اے پل کیڑھی ہے؟ ایندے نال اے پل ہے۔ ایندے ویو چیک کریسو۔ دوستو، تہاکوں پتہ ہے، میں پاکستان دے ہر علاقے دے وچ ویڈیو بݨینداں اور تہاکوں ہر علاقہ ݙکھینداں۔ اچھا، دوست کوئی ݙٹھی پئے ہوندن دبئی دے وچوں، کوئی سعودی عرب دے وچوں، کوئی ساݙے پاکستانی کیڑھی کنٹری دے وچ ہن، جتھاں جتھاں وی ہن، سارے ݙیہدن ماشاءاللہ۔ او آہدن برکت بھائی، ساکوں ایہو جئے ساݙے اپݨے علاقے دے ویڈیو بݨا کے سینڈ کیتیاں کر۔ نیازمند دوستو، انشاءاللہ جوں ہی میݙے سفر تھیندن، میں ٹوٹل ویو علاقہ وسیب اچھا دوستو، ایں روڈ نال ہک دلچسپ مناظر اڳوں ہوندے، ہک پل ہے، اوندے تلوں گزرݨا پوندے۔ اگر بارش آ ونڄے تو ریلوے ٹریک ہے، اوندے اتوں گزرݨا پوندے۔ ہک بہترین نظارے ہن۔ اے ݙیہدے پئے دوستو، اے تک سامݨے ماشاءاللہ ہک مدرسہ ہے، بݨدا پئے۔ نکے ٻچے قرآن پاک پڑھدن اور حافظ بݨدن۔ اے سامݨے مدرسہ ہے۔ اے سامݨے ہے۔ اچھا دوستو، اڳوں تہاکوں ہک چوک ݙکھلینداں، جیڑھا کہ خطرناک چوک ہے، اوندا اپݨا احتیاط کریسو، اتھاں حادثے وی رونما تھیندن اور اپݨا احتیاط لازمی کریسو۔ شکریہ۔ اے سامݨے کوئی چوک ہے، موٹر سائیکل پھردا پئے ݙیکھو۔ اتھاں متعدد دفعہ حادثے تھئن اور ہک ریسکیو 1122 دی گاڑی وی ایں سیم نالے دے وچ ونڄ ڈھٹھی ہئی۔ اور ٻہوں دفعہ ہک ڈالا وی، میرے خیال تک ہیں موڑ دے اتے، اے موڑ ہے سامݨے۔ ہک ڈالا وی ہیں موڑ کنے اتھاں او جیویں ایݙے پھرݨا او سدھا ڳئن پئے، اے ایں جگہ دے وچ، سیم نالے دے وچ۔ اتھاں ریسکیو دی ایمبولینس وی ڈھٹھی ہے اور ہک ڈالا ککڑیاں والا او وی ڈھٹھا، بندے زخمی تھئن، ہک آہدن بندہ اتھے فوت تھی ڳئے شودا۔ باقی متعدد حادثات ہن ایں جگہ تے، لیکن احتیاط کریسو۔ دوستو، اڄ دی میری ویڈیو تہاکوں کیویں لڳی ہوسی؟ تہاکوں علاقہ ݙکھائم، اے کیڑھا علاقہ ہے؟ تساں خود وزٹ کرو، ݙیکھو اور لائک، کمنٹ، فالو، شیئر لازمی کرو میرے ایں پیج کوں۔ اور مختلف موٹر سائیکل بائیک سفر تہاکوں او وی ݙکھیسوں انشاءاللہ، مزید ویڈیو ݙیکھو۔ اگر ایں روڈ کوں ݙیہدے پئے وے نا، اے روڈ تے تہاکوں میں مناظر ݙکھینداں۔ اے ݙیہدے پئے وے سامݨے بلڈنگ ہے، ماشاءاللہ کیویں خوبصورت ہے۔ اے ݙیہدے پئے وے، ماشاءاللہ، اے ݙیکھو، زبردست، بہترین، خوبصورت۔ اللہ پاک بخش ݙیوے جیندی ہے۔ اے پتہ کائنی کیندی بلڈنگ ہے، جیندی اللہ پاک خوب بخش ݙیوے، لیکن ہے خوبصورت۔ ماشاءاللہ یار، ویسے نظارے خوبصورت ہن۔ اے ݙیہدے پئے وے۔ اے سامݨے جمپ ہے، ایندا خیال کیتا کرو۔ ماشاءاللہ، اے خوبصورت مسجد۔ ماشاءاللہ، سبحان اللہ، ماشاءاللہ۔ اے ݙیہدے پئے وے۔